بسم الله الرحمن الرحيم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، تابع بيننا وبينهم بالخيرات. خدا قدم از این چشمه رو نیک کنه انشالله. خدا به نمدار وقت خوش کنه انشالله. او تیاق جور کدی؟ بیدی ما ببرم. میری؟ خب، شه بابا. اله برین. قریه کور باز همون دیگه بیچاره زمین می نداره دیگه، همزونجی مو اور بیچاره اما جاگل از مو چیپو شده. خب، به نام یاد خدا. سلام دوستای عزیز، امیدوارم که جور و صحتمند و سرحال باشین. در کجا، در گوشه دنیا که هستین، امیدوارم پیروز و موفق و شادکام باشین. خوش آمدین در امروزنه برنامه از مو دوستای عزیز. خدا کنه که از این برنامه لذت ببرین دوستای عزیز. امیدوارم که روزای خوش سپری کنین. در هر گوشه کنار دنیا که هستین، امیدوارم پیروز و موفق و شادکام باشین دوستای عزیز. دوستای عزیز، امروز برنامه بلده شمو قراره که تهیه کنیم. امی چیپو گرفتیم دیگه، قراره که امروز مالار ببره. فعلا هم در خانه از مو تشریف دارن دیگه. انشالله قد از مو همراه باشین دوستای عزیز که ما برم بیخی چیپو دیگه که چند گپ از پرسان کنم و به اصطلاح مالا ره ایله کنی و ایت گپا. دوستای عزیز، قد تا پایین از برنامه را قد از مو همراه باشین دوستای عزیز. امیدوارم پیروز و موفق و شادکام باشین در کارهای خو. امیدوارم که میرخم خیلی خوشحال و در خوبی سپری کنین دیگه. قد از مو همراه باشین بیننده‌های عزیز. سلام علیکم آبای جان. علیکم سلام، مندن چلسینو جان. جور بشتونش خوبی؟ خوبی. جان من جوره، بخیری؟ خوبی، شکر. خدا ره شکر. چیز کار نی؟ بچه این چیپویا، اندن این روز اول خدا را مالا را بیخی یاغی مالا ره ایله نه. خب. اول خدا را این حالی نوبت چیپو خانه از موی دیگه. نوبت چیپو خانه از مویه، این حالی بیچاره همینجی هم ده کالا مالا بدل نه دیگه، مالا ره ایله نه. خب، خو یک سلام کنه بلده دوستا. سلام دوستای عزیز، جان شم جور، روح شم خوش باشه، در هر کجا هستین خوش خوشحال باشین. قد از مو باشین تا آخر از این برنامه را. مو امروز اول خدا را چیپونی آقیلم ده مالا ره ایله نی اول خدا، خدا یک گفت خوشی دیگه دوستا. قد از مو باشین. خدا شمو نگاه کنه، در کجا هستین خوش خوشحال باشین. روح شم خوش، جان شم جور باشه، در کجا هستین. خب، زنده باشی. حالا آتم هم خانه دیگه، چیپو هم خانه دیگه، نه؟ آره، آره. نان مانش جور کده، امال بستنی؟ تبال کی نمده، آجای تبال نمده، آجای اماد نان مانش بسته کنه بیچاره را، بوره. خب، خوبه، خوبه. ستاره جان، مندن شی؟ سلام بچه. سلام کنو. آفرین، نام خدا را. آفرین. خب، بیننده‌های عزیز، باز ما برم داخل خانه دیگه که آتم زیاده اینجی هست، باز آتم چیز گفتنی داره بلده شما. سلام علیکم. هستین آته؟ جور باشین. مندن شی لاله؟ جور باشی. خوبی؟ خوبین، جان شما جوره، بخیرین؟ سلامتی؟ خوبی، شکر فضل خدا. خب، سلام دوستای عزیز، امیدوارم که جور و صحتمند و سرحال باشید. انشالله در جا باشید، شاد و پیروز و موفق باشید. دیگه دوستای عزیز، امروز روز اول باره، خلاصه مو همیت قصد داره که همی مال مال خو ته کوه ایله کنی دیگه. آته نامی چیز؟ فضل. آتی ابوالفضل را خلاصه مو چپو گرفته. دیگه این امروز روز اول شه که امده از خانه از مو نوبت سر مونه انشالله. دیگه همیتر مالا مالا ر ایله کنی ده کو قد از مو باشید تا مالا مالا ر مو ده کو ایله کنی. از آتی ابوالفضل جانم تشکرینی، خدا عمر بده انشالله بچه شی ره که دیگه امسال قد از مو همکاری کرد، چپو شیشته در مو. انشالله خدا خیر بده، بچهای شما رو بده. دیگه در ضمن دوستا همکاری خو ازی فراموش نکنید. دیگه واقعا آدم خلاصه مسکین غریبه دیگه دوستا. دیگه اگر کدام کمک چیزی داشتید بخشی ازی حتما ارسال کنید دوستا، چون ای واقعا یک آدم غریبه خلاصه. دیگه عیالم زیاد داره خلاصه. چند نفر عیال داره؟ سه چهار نفر هستیم. خب، چهار نفر عیال داری شه دیگه، چون اول زندگیش هنوز تازه 4-5 سال میشه که عروسی کده، ولی خلاصه پنج شش نفر شده دیگه تقریبا. دیگه دوستا خلاصه فراموش نکنید. دیگه در ضمن خلاصه واقعا از شما تشکر و ممنونیم. خلاصه تا این لحظه قد از مو بدید، واقعا فراموش نکنید دوستا. دیگه به کمک شما نیاز داره. دیگه لایک و سبسکرایب و خلاصه همی زنگوله را حتما فشار بدید دوستا. دیگه قد از مو باشید تا آخر از این برنامه را. سلام دوستای عزیز، خدا کنه جان شم جور باشه، وقت شم خوش باشه. در کنج دنیا هستین، جان شم جور، وقت شم خوش باشه، خوش خوشحال باشین. این خدا شما رو نگاه کنه، فکر شم سین از مو باشه. خدا نگاه کنه، خدا در کنج دنیا است، به زن و بچه شما خوش باشین، جان شم جور باشه. دیگه زیاد یاد ندارم چیز بگیم دیگه. خدا شما رو نگاه کنه دیگه. صحیح. آره، ما یک آدم ساده خوبیم دیگه، یاد ندارم زیاد، نه. آره. صحیح، صحیح، موشه. آره، نخواندم هیچ خیلی. خب، آتی ابوالفضل، تو کدام گفتنی بلده بیننده نداره؟ نه دیگه، چی می‌گم دیگه. سلام دوستا، قوما، برادرا، سلام بگید دیگه. من یک آدم غریب نمی‌دونم، مسئول همین چپو شدم دیگه. اگر دل شم ساخت دیگه، کمک ممک شونید دیگه. اگر نه خیر دیگه، توکل به خدا نم دیگه. برادرا، قوما دیگه، همین ساختی رو مرم دیگه، همین چپنیم دیگه، همین. خدا نگاه کنه، خدا قدم ازی می‌کنه، مونا چپو گرفته. خوبی کنه. یک دانه را آورده دی، او قدر امید بیسور بود، را یک دی برادر. آره، نان دادی، را یک دی، خدا بر بخوشی. نه، انشالله دوستا انشالله از دور بر قد تو است، هیچ دخسش نش، فهمیدی آتی ابوالفضل. او باید تم سلام کدی دیگه، نه؟ دیگه برین همو چای مای آتی ابوالفضل را بیرین که وقت شده، مو گرمی هم ده، بره مالا مالا ر ایله کنه. سلام کده. آره. خاله، یعنی تو، یعنی شباری آتی ابوالفضل شیو کنی، بوتل شی، اونو چای شیو کو، ما تا پاسپورت ما بده، چی شم. بعد شیرینی شم بوتل پیدا نمون. خب، اوش از مو. ما داشتم، خب، تو چای داشتم، بوره داشتم، شیرینی داشتم، اونا گم شد دیگه. خیره. یک یعنی من داشتم. تره؟ نه، تر، خشکه. خیر، خیر، من بله، بله، این شروع کن. خشکه، خشکه. خشکه. این ما زده شیرینی پیدا نمانده که. نه، شیرینی اینجا دیگه. چای چی؟ آره، بس، آره. آره. ده وقت خوشی بخوری، آتی ابوالفضل، خدا تو نگاه کنه، بچای تو نور بدیه. ده وقت خوشی مالای بخوری. ما برم نان هم بیرم. آجای، همزو چیز جور کو، مثل آتشکری آوردی، همزو توبرای ریزه ریزه جور کو، هر تما چدایی باشه، هم خوبه. یا تفت منه دیگه هم نه. نه، نه، یه خوب شه. نه، یا خوب شه، نه. یه خوب شه. باشه، ما آتشکری خیلی خوب شده. ما خالتا خالیشتم جور نم، خب؟ یک ساگ هم بلدش جور کنم. آره، ساگ جور. انجا بلد مثل آتشکری آوردی جور کن. خاله، او دو تا دونه باش پیدا کنم، بیخم پیدا. دو تا خواهی سوخت کنم. آره. خیر، ما جور نم. زحمت رسول. سلام دوستای دیگه، غریبی دیگه، دوستا خیلی دیگه. امی چیپانی، امی دهقانی، امی دیگه دیگه. زندگی سیر نیست، افغانستان کاربار نیست، امی چیپانی، امی دهقانی. خو خیر شو. یه کلگی هم میرخم تانا تو نیر، فهمیدی آتی ابوالفضل، غصه نخری، دخسش نشو. از مجبوری دیگه. خاله، بلده آتی ابوالفضل چی کردم؟ دست درد نکنه، خدا شما رو بده، خدا شما نگاه کنه. دسمال مسمالش هم بیگر، نان مانش هم بسته کن. آبا، یک لیمو. کوه دیگه، کدام چیز دیگه که برده نمیشه که آدم یگان چیز پختک نبیده دیگه، نه؟ کوه دیگه، می نان خشک و می چای. آره. ترموز اگر داره، ترموز اگر داره دیگه، باید مجبوره. آره، امروز بارش کده برو دیگه چی؟ ترموز چخه؟ نه، نه. از او چخمه‌تر نداری؟ نه، خانه از او چخمه‌تر بود، ما خیر، برو، مرش کنو تشنام شه. نه، نه، بس، بس. نه، نه، نه. زیاده. نان بلو کم نشنه پس. نان خوش دل آدم نمیشه، خب. خیر، انشالله رو بیگاه که آمدی بس. نمیشه دیگه، کار کویه خو. کار کویه دیگه، آره دیگه، کار کنه دیگه. مجبوریه. جان، او ترک از من ندیده، پرده از شما ندیده، حواس خوشه. نیز باچه من. اینی ترمز تو؟ حالا یه چی پله فلسکی نری بیت؟ نه. خیر، امو سه میده نمیشه، پروا نداره. آره، پله میده، پله میده میشه. 2 کیلو کار داشت، کار دولش نمیشه، پله به قچرسان می‌زد، نه؟ خدا حافظ شما دیگه. بخیر بری دیگه. دم روی خوبی انشالله. مالا رو دنستکا اینجا چرخ بدی خو؟ آره. اینجا تای بود کنار تای. خدا حافظ شما، با اجازه. خدا حافظ دیگه، بخیر بری. خدا حافظ. ایش بلده اسخل مبرجه؟ مالا ره لنه؟ آره، بس. هیچ نمون کلان. آره، تو سناگل برو، تو برو مالار میری. خوبه، خوبه سه. دوستای عزیز، دیگه انه بخیر بریم مالار ایله کنیم دیگه پیش آته ابوالفضل جان که بوبره دیگه. خودش هم بیچاره رفته، خدا نگاه کنه ایره که امسال در مو چپینینه. واقعا یک آدم خوبیه دیگه، همسایه هم هسته در قریه کور. باز همون دیگه بیچاره زمین می نداره دیگه، همزونجی مو اور بیچاره اما ده جاگل از مو چپو شده دیگه. مالار ایله ناجه قرآن بلده چی آورده؟ خو، ای خوبه؟ خو، خو، صحیح. چو خیر، بیا چوبای بر کو، او بال را بیچار گوره. نم، نم، نه، الک خیر. خط، خط، خط. امی سه دنه؟ یا خط، خط، خط. چش بابا، چش، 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 چش. او تیاق جور کدی؟ بیدی ما ببرم. میری؟ خب، شه بابا. اله برین. شه. شه بابا. الا برین، ای ماشاءالله. آته وزلی مالا ره ایله کده. سلام علیکم. بردک مالا ره، نبرده؟ آته اسکرش سرسته. اوقاتایت خوشه؟ چرا؟ خب. نه، بگر دستش. سلام دوستای نازنین، وقت کلتان بخیر. به نام خالق هر دو گیتی با عرض سلام و خسته نباشید خدمت همه شما دوستای عزیز گرانقدر، چی از داخل و چی از خارج که ما رو سیل مونین. امیدوارم که جور و صحتمند و سرحال و موفق، شادکام و پیروز باشین. در هر کجا که هستین لبتون پر از خنده. خوش آمدین به یک برنامه بهاری از ما، یک برنامه حسین غلامی که امروز دوستای نازنین، امی برادر عزیزی که می‌بینین، چوپان قدیم مادرقل آته ابوالفضل، اصل جای شی از منطقه دیوخانه میشه، از خود کمرک، که امروز این در سر وظیفه خو آمده. خدا قدم ازی ره نیک و مبارک کنه انشالله. الهی آمین. دیگه اینی برادرام آمده، آته وزلی خوب دعا کنه، اول بهار است که می چوپون خوب، چوپون صحیح و بار انشالله. ما نه انشالله 12 به امید خدا دیگه. نه، بسم دعا کنه. بسم الله الرحمن الرحيم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، تابع بيننا وبينهم بالخيرات. خدا قدم از این چوپون رو نیک کنه انشالله. الهی آمین، الهی آمین. خدا به نمدار وقت خوش کنه انشالله. و بر محمد و آل محمد صلوات. دوستای نازنین، دیگه اینی بود برنامه مال لدون قدیم مادرقل. خروم نوبت شده، این امروز مالا بخیر ایله شده دیگه. این رقم رسم و رسوما هست ده اینجا دیگه. شما در نظر مه ازو رقم رسما ندارین ده اینجا. نه دیگه، از نوبت، آره، از نوبت خرو خبر دارین، نه از مالا، نه از خب، خدا قدم از چوپون در مو نیک مبارک کنه، از مو دزی نیک مبارک کنه، نه؟ بر محمد صلوات.